الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين وعلى سيدنا وسندنا وعلنا وعلانا وملجأنا ومأوانا على محمد المصطفى والمرتضى أبناهما الفاطمة وعلى ابنيه سيدنا ومولانا محمد الحسن وأبي عبد الله الحسين وعلى آله الطيبين الطاهرين المطهرين وصحابه العاتبين المهديين المسترشدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب أمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما يا رب درود پڑھو سارے مل کے کعبے دا تابا راضی ہو جائے زہرا دا تابا راضی ہو جائے اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وسلم عليه صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله سلمت بدري انسان پھر دے سر بھی بڑے انسان پھر دے ارمان سر بھی کرے سلام پی
مبارکہ وسلم دی پاک ذات بالا برکات دی گدی درود و سلام دا نگرانہ عقیدت و محبت و عدد پیش کرنے دی بات احباب معرفت اج ساڈا تھمل بیٹھ سا اکٹھا ہونا جناب ماسٹر محمد اجاز مٹھا صاحب اور محترم محمد امتیاز مٹھا صاحب انہاں دی والدہ محترمہ دے اشارے ثواب واسطے اسی سارے دوست ثواب اکٹھے ہاں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام و خلاق کے کائنات دی پاک عظیم مقدس بارگاہ وچ دعا ہے کہ اللہ تعالی ماسٹر صاحب دی والدہ محترمہ دی حق وچ سانو سارے اکٹھے ہو کے دعا کرنا اللہ تعالی انہاں دے حق وچ قبول منظور فرمائے اور اللہ تعالی مرحومہ دے درجات دی بلندی عطا فرمائے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلامو مدین دے طالب علم نو ماسٹر صاحب نے اور جناب بھائی محمد شبیر لوریہ صاحب نے حکم فرمایا میں آپ جیسے عظیم احباب کا چہرہ آپ کا دیدار کرنے واسطے حاضر ہو گیا خلق کائنات دی بارگاہ میں دعائے کے ذریعے چند گزارشات کر دیا نے اللہ تعالی حق اور سچ کا دامن تھام کے بیان کرنے کی توفیق عطا فرمائے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کے پیارے غلاموں خلق کائنات سے مالک قدوس نے انسان واسطے اپنے اور اپنے محبوب دی ذات کو بعد اگر کوئی کائنات دے اندر سب نالو عزت والی عظمت والی شان والی چیز رب نے بنائی ہے تے والدین بنائے نے اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلامو اے میں نہیں پیا کہندا اس دے اوپر رب دے قران دی وی بیان دلیل موجود ہے اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی اس کے اندر بیان دلائل موجود نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلامو پانے نوالی شب اسراد دولا وہ تو ہاتھ اکھڑے والا نبی واللیل دی زلفا والا نبی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے جمع رفیب اندر تشریف فرمانے تیرا اور میرا پیارا نبی انج سجدہ پیا جی میں چودھویں رات دا چن تارے اج سجدہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی نورانی نورانی ایمانی ایمانی اکھاں دے اندر قربان دا آنسو آئے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے آنسو ویکھے نا یہ صحابہ کرام نے کہ صحابہ کرام دی چیخاں نکل گئی ہیں عرض کیتی گنین دے والی لگدا اے کوئی آزاد والی آیت آ گئی ہے لگدا اے سونیا کوئی ایسی آیت آئی ہے کہ جڑی امت دے واسطے رب نے قران دے اندر آزاد والی اتاری ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں میرے پیارے صحابہ اج مینوں میری ماں آمنہ دے باپ عبداللہ دی یاد ستا دی آئے آئے میں کیا اگر کونین دے والی نو شب اسراد دولا نو اگر ماں دی یاد آئے تو یاو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ماں نال پیار کرن دا باپ نال پیار کرن دا کیسا حسین انداز بیان فرمایا اچھا جنہیں قرآن سننا یار بولو سبحان اللہ سن لگے اقبال فرماتے ہیں وہ معزز کے زمانے میں مسلمان ہو کر تم خار ہوئے تاریخ قرآن ہو کر دوسرا اور میں قرآن سننا چھڑیا سنانا چھڑیا آج تراویہ میں چلی ایک ہوتے چار بندے نظر آنے رہے یہ مولوی صاحب ایسا قرآن پڑھن جی رکعت لمبی کر دیں انہیں مولوی صاحب تھوڑی جی رکعت چھوٹی کریا کرو اس واسطے کہ ساڑے واسطے مسئلہ بڑھ جانا ہے اسی جا کے کاروبار بھی کرنے آتے ہیں میں کیا گل یاد رکھو ابو بکر تو بڑا کاروبار تیرے کول کوئی نہیں عمر تو بڑا کاروبار تیرے کول کوئی نہیں عثمان تو بڑا کاروبار تیرے کول کوئی نہیں اے علی تو بڑا کاروبار تیرے کول کوئی نہیں میرے نبی دے نواسے حسین تو بڑا کاروبار کوئی نہیں تیرے رات بھی قران پڑھتے نے دن بھی قران پڑھتے نے اور قربان جاواں اسے بھی لوک نے قران پڑھیا جا رہا ہے ایسا قران پڑھنا چھڑیا تے ساڈا یار ہوئے میرے آقا کریم دے پیارے غلامو جدوں قران دی واری آویں نہ سنن سنان دی چل آ تینوں جڑا قران س
سن رہے ہو اس عظمت کی، یہ پہلے اور سنا ماؤ جی بہت سبحان اللہ۔ نواں پارہ سورہ انفال، سورہ انفال کی آیت نشان نمبر 2، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے، آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے اور صحابہ بھی جنت صحابہ کرام تشریف فرما نے، خالق کائنات مالک قدوس نے فرمایا جبریل عرض کیتی یا رب شریف حکم، فرمایا سدرہ دیا بلندیاں چھڑ تے میرے یار کول میرا قرآن لے جا، میری بولی لے جا، میرا انداز محبت لے جا، میری آقا کریم کے پیارے ہونا والا پورا دل پڑے والا نبی ولی اللہ خلیفہ والا نبی ماں کا دل بسر کے قادر والا نبی والا Yeah.
لیکن یار میں کہنا خدا جاندے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں
ہمیشہ دعا منگیا کرو جرا رمضان دے موت دے رمضان المبارک دے اندر اور اگر صحت دے تندرستی دے اللہ تعالی رمضان المبارک دے اندر روزہ رکھن دی بھی توفیق عطا فرماوے اور اللہ تعالی رمضان دی برکتاں لین دی بھی توفیق عطا فرمائے اللہ تعالی دی پاک بارگاہ دے اندر دعا ہے جڑی چاندے گزارش کتنی اللہ تعالی